برنامه‌ده سیزینله آییق اولماقدان دانیشاجاغام. انجیلین چوخ یئرلرینده گؤروروک کی، عیسی صحبتلرینین آراسیندا توصیه ائدیر کی، آییق اولاق. خصوصاً ده بو سؤزو حیاتینین آخیر گونلرینده چوخ دئییردی. بیز بو آییق اولون توصیه‌سینی داها چوخ او زامانلار گؤروروک کی، عیسی یئر اوزونه تزه‌دن گله‌جه‌ییندن دانیشیر. مرقسون یازدیغی انجیلدن بو متنه بیر قولاق آسین. عیسی بئله دئییر: «دقتلی و اویاق اولون. چونکی او زامانین نه واخت اولاجاغینی بیلمیرسینیز.» بورادا عیسی اؤز گله‌جه‌ییندن دانیشیر و دئییر کی، بو غربته گئدن بیر آدامین وضعینه بنزر. ائویندن آیریلان واخت ائوینین اختیارینی نؤکرلرینه وئریب، هره‌یه اؤز ایشینی تاپشیردی و قاپیچییا دا امر ائتدی کی، اویاق قالسین. سیز ده اویاق قالین، چونکی ائو صاحیبینین نه واخت گله‌جه‌یینی بیلمیرسینیز. بیلمیرسینیز آخشام گله‌جک، یا اینکی گئجه یاریسی. خوروزلارین بانلادیغی واخت گله‌جک، یا اینکی سحر. اولماسین گلیب سیزی یوخودا تاپسین. سیزه دئدیکلریمی هر کسه دئییرم: اویاق قالین. عیسی‌نین دئدیگی بو مثلده احتیاطلی اولماغی گؤروروک، گؤزله‌مه‌یی، هم ده مسئولیتی. آمما بونلارین هامیسیندان چوخ عیسی بو مطلب اوستونده تأکید ائدیر: اویاق قالین. نییه؟ عیسی دئییر: چونکی او زامانین نه واخت اولاجاغینی بیلمیرسینیز. عیسی اونلارا دئمیشدی کی، اونون تکرار یئره دؤنه‌جه‌یی زامانین نه واخت اولاجاغینی هئچ کس بیلمیر. حتی گؤیلرین ملکلری ده، حتی او اؤزو ده. بو زامانی فقط آتا پروردگار بیلیر. هئچ کس بیلمیر کی، عیسی نه زامان یئره قاییداجاق. حتی پروردگارین حضوروندا دوران ملکلر ده. اونون اوچون ده لازیمدیر کی، عیسی‌نین شاگردلری دائم آییق و اویاق اولسونلار. عیسی مثلده اونلارا آیدینلادیر کی، آییق اولون، چونکی سیزه ایش تاپشیران آغا گلیب سیزدن حساب ایسته‌یه‌جک. بو مطلبی، عزیزلریم، عیسی‌نین چوخ مثللرینده گؤروروک. ائو صاحیبی سفره چیخیر و ائوینین اختیارینی نؤکرلرینین الینه وئریر. و اونلارین اصلا گؤزله‌مه‌دیکلری زامان ائو صاحیبی سفردن قاییدیر و اونلاردان حساب ایسته‌ییر. مرقسون یازدیغیندان اوخودوغوم قسمت ده بونو دئییر. عیسی‌نین پیرولری، اویاق اولون. نه قدر مصیبت اولار، اگر عیسی گلیب سیزی اویاق تاپماق عوضینه یوخودا تاپسین. آمما کیم گرک اویاق اولسون؟ عیسی‌نین دئدیگی مثلده ائله بیل آدام گرک دائم اویاق قالسین. عیسی‌نین دئدیگی مثلده بیر آدام سفره چیخیر و ائوینین اختیارینی نؤکرلرینین الینه وئریب، هره‌یه اؤز ایشینی تاپشیریر و قاپیچییا امر ائدیر کی، اویاق قالسین. قاپیچی بیلیرسینیز کیمدیر؟ قاپیچی ائوین گیریش قاپیسینین یانیندا دوران آدامدیر. قاپیچییا اویاق قالماق لازیمدیر. چونکی هامیدان قاباق اودور کی، آغانین سفردن دؤندویونو گؤروب پیشوازا چیخار کی، اونا «خوش گلدین» دئسین. قدیم شهرلری بیر خاطیرلایین. شهرلرین اطرافینا دووار چکردیلر و دووارین باشیندا محافظ قویاردیلار. شهرین دوواریندا دروازالار دا اولاردی کی، اونون یانیندا محافظ دوراردی. بو محافظلر شهرین آداملاری طرفیندن اورایا قویولوردولار کی، آییق اولسونلار. خصوصاً وظیفه باشیندا اولان زامان. بو محافظلر اوچون لاپ بؤیوک مصیبت بو ایدی کی، وظیفه باشیندا یوخویا گئتسینلر. آمما عیسی فقط قاپیچیدان ایسته‌میردی کی، اویاق اولسون، پیرولرینین هامیسیندان ایسته‌ییردی. و بونو سؤزلرینین آخیریندا آچیقجا دئییر: «سیزه دئدیکلریمی»، عیسی بویورور، «هر کسه دئییرم، اویاق اولون.» عیسی بونو آنجاق شاگردلرینه دئمیردی. آنجاق غیر یهودیلره ده دئمیردی کی، مرقس انجیلینی اونلارا مخاطب یازیب. عیسی بونو بوتون پیرولرینه دئییر. ایشیمیز نه اولور اولسون، عیسی بیزدن آییق اولماغیمیزی ایسته‌ییر. عیسی‌نین بو سؤزدن آماج مقصدی نه‌دیر؟ اونون پیرولری نئجه دائم اویاق قالا بیلرلر؟ یقین کی، او پیرولریندن ایسته‌میردی کی، اصلا یاتماسینلار. گتسیمانی باغیندا، خاطیرلایین، او اؤزو دعا ائدن واخت باشقا شاگردلر یوخویا گئتمیشدیلر. بو اویاق قالماغین یقین کی، باشقا بیر درین معناسی گرک اولایدی. سئوگی اولان ربّیمیز، باخین، ظالم آغالار کیمی پیرولریندن مومکون اولمایان بیر شئی کی ایسته‌مز. بدنیمیز یورغون اولان واخت یاتماغا احتیاجیمیز وار. آمما یوخودان قالخاندان سونرا نئجه؟ و چوخ تأسف کی، چوخ پیرولر گؤزلری آچیق یوخودادیرلار. دائم اوتوروب گؤزلرینی قاماشدیریرلار. اطرافلاریندا نه کئچدیگیندن اصلا خبرلری یوخدور. هر شئیی یاددان چیخاردیبلار، حتی اونون غفلتاً گله‌جه‌یینی ده. عیسی‌نین پیرولری، عیسایا اینانان آداملار نئجه آییق یاشایا بیلرلر؟ نئجه بوتون زامان اویاق اولا بیلرلر؟ متی یازدیغی انجیلده عیسادان پیرولرینه اوچ مثل نقل ائدیر و بو مثللرله اویاق اولماغین و اویاق قالماغین نئجه اولدوغونو آچیقلاییر. بیرینجی مثل، گلینین آرخاسیندا دوران 10 قیزدان دانیشیر کی، چیراقلارینی گؤتوروب بیین پیشوازینا چیخیرلار. عیسی بویورور: «اونلاردان بئشی عاغیللی، لاکین بئشی عاغیلسیز ایدی. اونلاردان بئشی روحانی باخیمدان آییق ایدی، لاکین بئشی یوخودا ایدی.» عاغیلسیزلار اؤزلری ایله چیراقلاری گؤتورموشدولر، آمما یاغ گؤتورمه‌میشدیلر. آمما عاغیللیلار چیراقلاری ایله برابر اؤز قابلاریندا یاغ دا گؤتورموشدولر. آمما بیین گلمه‌یی یوباندیقدا هامیسینی یوخو باسدی و یاتدیلار. گئجه یاریسی قیشقیریق دوشدو: «بی گلیر، اونون پیشوازینا چیخین!» او زامان قیزلارین هامیسی دوروب اؤز چیراقلارینی سامانلادیلار. عاغیلسیزلار کی، یاغ گتیرمه‌میشدیلر، عاغیللیلارا دئدیلر: «یاغیزدان بیزه وئرین، چونکی چیراقلاریمیز سؤنور.» عاغیللیلار جاواب وئریب دئدیلر: «خئیر، بو یاغ بیزیم هامیمیزا چاتماز. یاخشیسی اودور کی، گئدیب اؤزوز اوچون یاغ آلاسینیز.» اونلار یاغ ساتین آلماغا گئدنده گؤروروک کی، بی گلیر و حاضر اولانلار بی‌له گئدیب توی مجلسینه گیریرلر و قاپی باغلانیر. او بیری قیزلار سونرادان گلیب دئییرلر: «آغا، آغا، قاپینی بیزه آچ.» آمما بی جاواب وئریب دئییر: «دوغروسونو سیزه دئییرم، سیزی تانیمیرام.» عیسی بو مثلین آخیریندا بونو علاوه ائدیر: «بئله‌جه سیز ده اویاق اولون، چونکی انسان اوغلونون نه گله‌جه‌یی گونو بیلیرسینیز، نه ده گله‌جه‌یی ساعاتی.» بو مثلده اویاق اولماق، عزیزلریم، بودور کی، ایمانیمیزین اصیل بیر ایمان اولدوغوندان آرخایین اولاق. ایچی بوش بیر ایمان یوخ، خیالی بیر ایمان یوخ کی، یامان گونلر یئتیشدیکده بیردن محو اولسون. ائله بیر ایمان کی، پروردگارین اؤزو ایله اولان رابطه‌دن قوت آلیر و بوندان بؤیویور. و نهایت بیزی قادر ائدیر کی، ربیمیزین پیشوازینا چیخاق. اویاق اولماق، آییق اولماق، یعنی بو، عزیزلریم. چیراقلاریمیزین کفایتجه یاغی اولدوغوندان یقین تاپماق، آرخایین اولماق. اویاق اولماق، یعنی بو کی، سیزین وجودونوز مقدس روحدان دولودور. و عیسی‌نین حیاتی ایله سیز ده دیریسیز. قویون عیسی‌نین دئدیگی اوچونجو مثلی ده سیزه دئییم. آمما بیلیرم کی، اونون باره‌سینده دانیشماغا واختیمیز چاتمایاجاق. نئجه‌دیر، بو مثلی دئیندن سونرا بو برنامه‌ده ائشیتدیکلرینیز حاقیندا بیر آز دوشونه‌سیز. چیراقلارینیزا بیر باخاسینیز. اولماسین، کفایتجه یاغلاری اولماسین. آیا چیراقلارینیزدا یاغ وار؟ عیسی اوچونجو مثلینده بئله دئییر: بو، سفره چیخان بیر آداما بنزر کی، ائودن آیریلاندا نؤکرلرینی چاغیریب مالینی اونلارین یانیندا امانت قویور. نؤکرلرین هر بیرینه اؤز قابلیتینه گؤره پول وئریر. بیرینه بئش، بیرینه ایکی، بیرینه ده بیر کیسه. و سونرا یولا چیخیر. بئش کیسه آلان نؤکر درحال گئدیب او پوللا تجارت ائدیر و بئش کیسه داها قازانیر. ایکی کیسه آلان نؤکر ده بو یوللا ایکی کیسه داها قازانیر. لاکین بیر کیسه آلان نؤکر گئدیب یئری قازیر و آغاسینین پولونو اورادا گیزله‌دیر. اوزون بیر زامان کئچیر. نؤکرلرین آغاسی سفردن گلیر و اونلاردان حساب طلب ائدیر. بئش کیسه آلان گلیب داها بئش کیسه گتیره‌رک دئییر: «آغا، سن منه بئش کیسه وئردین، من اوندان داها بئش کیسه قازاندیم.» آغاسی اونا دئییر: «آفرین، یاخشی و صادق نؤکر. سن آز شئیده صادق اولدون، سنی چوخ شئیلر اوستونه قویاجاغام. گل آغانین شادلیغینا شریک اول.» ایکی کیسه آلان دا گلیب دئییر: «آغا، منه ایکی کیسه وئردین، باخ، من ایکی کیسه داها قازاندیم.» آغاسی اونا دئییر: «آفرین، یاخشی و صادق نؤکر. سن آز شئیده صادق اولدون، سنی چوخ شئیلر اوستونه قویاجاغام. گل آغانین شادلیغینا شریک اول.» بیر کیسه آلمیش اولان نؤکر ده گلیب دئییر: «آغا، سنین نه قدر برک بیر آدام اولدوغونو بیلیردیم. اکمه‌دیگینی یئردن بیچرسن، سپمه‌دیگینی یئردن ییغارسان. اونون اوچون ده قورخدوم و گئدیب سنین پولونو یئرده گیزلتدیم. بویور، بو دا همن وئردیگین پول.» لاکین آغاسی جاواب وئریب اونا دئیر: «ای پیس و تنبل نؤکر، منیم اکمه‌دیگیم یئردن بیچدیگیمی و سپمه‌دیگیم یئردن ییغدیغیمی بیلیردین، هه؟ بس نه اوچون او پولو صرافلارا وئرمه‌دین کی، گلدیگیم زامان پولومون اوستونه منفعت گلمیش اولسون؟ بو بیر کیسه پولو اوندان آلین و 10 کیسه‌لیک اولانا وئرین.